السلام علیکم یوٹیوب فیملی، شما درو جوڑ وش اتاں؟ دگہ ما الحمدللہ جوڑ وشی، اللہ شکری، خیر و خیریت۔ مرچی ہمشی متی بلاگ شروع کنگے آں۔ مرچی منی دو کلر سبزی، چکن مرگے نارشت اٹ کنگے آں، بلے سبزی کلر۔ نشتکا کمو من زرتا پودنا، کمو دانا، کمو سبزی مرچ زرتا۔ نی اے والا چمچی یے پرے، یک چمچی یے، دگہ نیم من کٹیلا مرچ زرتا، یک چمچی شی پرے اشکی دانا چپتگی زرتا، یک اے والا چمچی یے پرے پلپل زرتا۔ شنتوکا دگہ ہچ مان نبی۔ من اے والا ہمشکا زرتا۔ اے من ایر کتا مشتا لتنی کرا بیتی۔ نا، ما پہ لتنی کرا نبی۔ ٹیبل سپون، ٹی سپون۔ نی ما ہمشکا اے والا چمچی ایر کتا مشتا سجنن سمجھا بیتی نا۔ نی اے استا ادرک لسنا۔ نی شما اشنا اے سئیں چیزانا ما مکس کنا۔ شنا زیرا گرائنڈر توکا گرائنڈ کنانی۔ یا تو دانچو بیتی، کوئی انچی جوگنے، سنگے چیزی انچی نے توکا شنا زیرا مکس بکنے۔ ہرچی کرا ہرچی ہستے، اے سئے چیزاں ما زینن گرائنڈر توکا گرائنڈ کنانی شرے۔ منی گونا گونا بی بی اتاں۔ نی ہمشی ما شتکنی مان کنگے آں تیل، وتی اندازہ چی بجے۔ لہتے مردم زیادہ تیل استعمال کنن، لہتے کمو۔ نی مردمان وتارا اندازہ بیتی کہ چکرا تیل استعمال کنگی ماننا۔ نشی چا اندازہ انچو تکا انگا کمو مان کنانی۔ نی کمو گرم گرم مشین توکا روگن گرم با۔ مشین توکا مان کنا، مرگے گوشتانا مان کنا۔ مشین مان کنا۔ نی دن چکرینا۔ کمو بیوارا، ما اشانی نی سوڑ ترینا، نی پدا شمارا پیش دارنا نی، چیا کہ مئے دستا یکیا موبائل، یک دستیا وا شنا ہما ٹرائیپوڈ نی نیست من کرا۔ انشاءاللہ دیما گڑا من گراں کہ شریا چی درو چیزا شما ورگی کرا دگہ شنا بگندینا۔ کہ من چو بیوارا، نی مشن سوڑ ترینا شندگا، ادرک لہسن ما کنا، سنی توما، نا شما زرتگا چی کتگا۔ نی شن وتی اندازہ ء ڈیڑھ چمچی من زیراں۔ نا شن چکرین ء چکرین سور کنان ء پدا شن ما مان کناں۔ صحیح ہے، شمارا پیش دارنا گڑا ما۔ نیشی ما شری ء چیشی بگتا۔ سنڈ توم چپتگی یک پرے دوئی مکس کتگا نا چپتگا۔ دو پر مان کنانی۔ دو کافی ہے۔ سمجھا میں دو پورے مانی دی بیتی نا۔ نمچی شریشی گنو سور کنانی، پدا زیرا چتکا گرین مسالہ مان کنا۔ سچی ترینگی آں، پدا شنتکا دورو مان کنگی، صحیح ہے، من دورو ہے۔ چنا چشنتے شمارا پیش دارنگا شمشتگاں۔ نشتکا دورو بھی مان بیتے، صحیح ہے۔ نی من شنا بوکاں پدا کمو بیوارا نا۔ نی ہمشی کوئی غلطی چیزی بھی اگنور کنے تا۔ نا نی آستے آستے ما بسکی کلی۔ نی ہمشی ما شنتکا سنٹ توم یکدم بگتاں۔ نی یکدم نی شنتکا وادے من گوشگ شمشتگا کمو واد ما مان کتا سوری کلر وادا۔ نا نی شمے مرضی اسپیتی واد شمارا ملی، سوری ملی۔ نا نی شتکا سئے چمچی دورو بھی مان کنگی، صحیح ہے۔ یعنی ما سور کتا نی ما شنتکا شنا مان کنا۔ گرین مسالہ جو ما بنائیتگا۔ نی شنتکا بگانی، پدا شنتکا زیرہ درو مسالہ مان کنا۔ پدا اے آخری دورو مان کنا شنا بگاں بگاں، پدا شمارا پیش دانا۔ شرے شما منی گونا گونا ویڈیو تاں۔ شرے کہ چیا کہ ما آڈول ٹرائیپوڈ بیتی گڑا پورا پیش دارنان کتگا، دا چکرینان کتگے تاں، دا کہ بگان بیتگے تاں پورے نا ہمے کمو پرابلم ہے، بلے شمارا کوشش کنگے کہ پیش بدارنا پورے شما سمجھا بیت ریسیپی نا شما اڈ بکنے بچا وشی یعنی نارشتی بنتے گرین کلر ہے سبزی چکن چی بنت نارشت تیار بیت نا۔ درو مسالہ نی ما مان کتگا، نی مشنو بوگگے ہمیں مسالہ نی گنا کہ شری ءَ چی گوشت بھی مسالہ ٹیسٹ بزیری۔ درو مسالہ ما مان کتگاں، صحیح۔ کلے دورو پش کپتگاں، بلے شنا بوگاں پدا دورو ما کناں، پدا دورو گنا بوگانی۔ گڑا پدا شمارا پیش دارناں کہ چونی کلر اتکاں، صحیح۔ نی ہمشی ما اشن توکا دورو بھی نی مان کتاں، صحیح۔ دورو گنا نی بوگانی۔ دکشنی روگن گیشاں تیار باں۔ ما لوٹاں کہ شمارا ریسیپی پورا پورا سمجھا بیتی کہ شما اڈ کتی بکنیت نا۔ نی انچو نہ کہ شروعات کو بس نی نزانی چو سمجھا نہ کدی کدی نا مردمے۔ نی ڈول ما سوچا کہ لوٹاں کہ شما شری چی بسمجھا پدا اڈی بکنیتا کہ دیما بھی شما وت بھی اڈ بکنے دگہ کسیا وش بھی بینتی کہ دیما مردما۔ شری۔ پدا نی انشاءاللہ تیار بین شمارا پیش دارنانی۔ شری۔ یوٹیوب فیملی ہے، شما منی گونا بی بی، منی چینل ءَ لائک کنے، شیئر کنے، سبسکرائب بھی کنے تے۔ شمارا اگر وش بے تو منی بلاگ اگر نوکی من کہ شمارا دوست بہ باں، کمو ڈنا اگر ما رواں کمو ویڈیو بنائینا کہ شما بور مبیے کلی نارشت ریسپیاں گو۔ نہ کمو ڈنا بھی شما بچارے، جب ما ڈنا رواں گڑا شما استا ڈنے بھی ویڈیو مان کنانی نا۔ شمنی نارشت تیار بیتا کمپلیٹ۔ منی آرت تری ایری دا نگن پچگے واسطہ کہ منی پلاسٹک ریپ جتا، اشک نہ بینا، ادا جلدی آرت چیز چو جلدی اشک بنتی۔ نی شمنی ریسیپی تیار بیتا نارشت گرین مسالہ۔ نی منی کرا ادرک نہ بیتا، سنڈ دگہ سبزی مرچ کٹے تگپتگا، سبزی مرچ نہ تو۔ نی شمن نارشت تیار بیتا کمپلیٹ۔ منی آرت بھی ترے نی کلے نگن پچگیاں۔ منی ایشی نارشت تیار بیتا کمپلیٹ۔ نا دگہ منی کرا دانا نہ بیتا، دانا کٹتگا بیتگا صحیح ہے۔ اور دگہ سنڈ بھی کٹتگا، شین سربرا گارنشنگ واسطہ، شین واسطہ کمو سربرا دئی شر لگا نا۔ نی منی آرت بھی تیار ہے، تر کتا میں ایر کتا پلاسٹک ریپ جتا کہ اے اشک نہ بی سربرا چی۔ ہمچو روچ ایر بی اگر باندا تک بھی سمجھ اے چی نہ بی، اشک نہ بی۔ پلاسٹک ریپ جنے کمو تیل جنے اے۔ نی ہمشی منی نارشتہ، شما ایشی اڈ بکنے، بچا باز وش بینتی ٹیسٹ۔